السلام عليڪم بهمن سٽي مٺو ارباب والا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن اهو خوش نصيب آهي ائين آهي جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن اهو خوش نصيب آهي ائين آهي واهه ڪنهن خوب چيو آهي، هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. خوشي جسماني ۽ حواسن مان حاصل ٿيندڙ آهي. خوشي جسماني ۽ حواسن مان حاصل ٿيندڙ آهي. خوشيء جو دارو مدار تقريبن خوشحاليء تي آهي. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. جيئن ته پنهنجو خيال رکجئين، تڪليفن ۽ ڏکن وارو وقت گذري ويندو، سٺي وقت جو انتظار ڪريو. جيئن ته پنهنجو خيال رکجئين، تڪليفن ۽ ڏکن وارو وقت گذري ويندو، سٺي وقت جو انتظار ڪريو. خدا جي ذات تي ڀروسو ڪريو، منهنجون دعائون توهان سان گڏ آهن، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. ڪير ان کي تمام گهڻو عزيز رکي جو ان جي هر ڳالهه دل سان ٻڌي. ڪير ان کي تمام گهڻو عزيز رکي جو ان جي هر ڳالهه دل سان ٻڌي، ان جي اکين جو درد معلوم ڪري، ان جي پريشاني سڃاڻي. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. ان جي خاموشيء مان اندازو لڳائي، ان کي دلاسو ڏي، ان کي تسلي ڏي، ان کي پيار ڏي جو ان جي خاموشيء مان اندازو لڳائي، ان کي دلاسو ڏي، ان کي تسلي ڏي، ان کي پيار ڏي جو اهو غم ڀلجي وڃي، ان کي سمجهي سگهي، ان جو مان رکي، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن، اهو خوش نصيب آهي، اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. جڏهن ٿڪجي دنيا کان جڏهن ٿڪجي دنيا کان ته ان جي همت بڻجي، اهو هارجڻ تي هجي ته ان جي جيت بڻجي وڃي. جڏهن ٿڪجي دنيا کان جڏهن ٿڪجي دنيا کان ته ان جي همٿ بڻجي، اهو هارجڻ تي هجي ته ان جي جيت بڻجي وڃي، ڪڏهن ڪرڻ تي هجي ته ان کي ڀاڪر پائي گلي لڳائي توهان کي خبر آهي ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. اهڙي محبت صرف الله پاڪ ئي ڏئي سگهي ٿو، توهان کي خبر آهي. اهڙي محبت صرف الله پاڪ ئي ڏئي سگهي ٿو، توهان کي خبر آهي. اهو اسان کي ٻڌي سگهي ٿو، ڇو ته اهو السميع آهي. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. اهو ڏسي رهيو آهي، ڇو ته البصير آهي. اهو ڏسي رهيو آهي، ڇو ته البصير آهي. اسان کان غلطي ٿي وڃي ته اهو معاف به ڪري ڇڏيندو آهي، ڇو ته اهو الغفور آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. اهو ته پوء سڀ ڪجهه تمام گهڻو بهترين ڪري ڇڏيندو آهي اسان لاء، ڇو ته اهو الرحيم به آهي، الڪريم به آهي. اهو ته پوء سڀ ڪجهه تمام گهڻو بهترين ڪري ڇڏيندو آهي اسان لاء، ڇو ته اهو الرحيم به آهي، الڪريم به آهي. جڏهن اسين ان کي ياد ڪندا آهيون ته اهو اسان کي ياد ڪندو آهي. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي. ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن. اهو خوش نصيب آهي. ائين آهي. اهو محبت جي بدلي محبت ڏيندو آهي، ڪڏهن رسوا ڪونه ڪندو آهي. اهو محبت جي بدلي محبت ڏيندو آهي، ڪڏهن رسوا ڪونه ڪندو آهي. اهو ڪڏهن اسان جي خلوص ۽ محبت جي مذاق ڪونه بنائيندو آهي. اهو تمام گهڻو قدردان آهي. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي. جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن، اهو خوش نصيب آهي، ائين آهي. ڪڏهن ڪجهه جٽائي به ڪونه ٿو، اگر اسين رستو ڀلجي به وڃون ته اڪيلو ڪونه ٿو ڇڏي. ڪڏهن ڪجهه جٽائي به ڪونه ٿو، اگر اسين رستو ڀلجي به وڃون ته اڪيلو ڪونه ٿو ڇڏي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻندڙ آهين. تون اسان جون آس اميدون پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين. الله الرحمٰن الرحيم قادر رب ڪريم آهي. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هڪ نااميد ۽ مايوس انسان لاء هي جملا گهڻو ڪجهه هوندا آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي، جنهن کي اهڙيون تسليون ڏيڻ وارا ماڻهو مخلص آهن. اهو خوش نصيب آهي، ائين آهي.